امان نالو ڇا آهي؟ ادا عابده پروين سمون آ. ڪٿي ويٺي آ امان؟ مان نوابشاهه شهر ۾ اهو ايئرپورٽ روڊ ليبر ڪالوني نزديڪ وٽ. هتي ويٺي آ. جي. امان هتي پريس ڪلب ڇو آئي آ؟ منهنجو ٻه سال ٿي ويا منهنجو نويد علي پٽ گم ٿي ويو آ. خبر ناهي ڪنهن کڻيو آ. اڄ تائين مان ڳولا ڏاڍي ڪئي آ مون کي لڀي نٿو مون کي ملي نٿو. امان ڪٿان گم ٿي ويو آ ۽ ڪيئن گم ٿي ويو آ؟ بس صبح جو ڏهه يارهين جو ٽيم هو هي دوا وٺڻ لا سول اسپتال جي ڪري نڪتو ته امان مان دوا وٺڻ ٿو وڃان ويو آ ته وري مٿان اچي ٻه سال ٿيا نه خبر ئي نه آهي ته ڪاڏي ويو زمين کائي وئي يا آسمان کائي ويس. امان ڪم ڇا جو ڪندو هيو ننڍڙو تنهنجو؟ اهو نويد علي منهنجو نه پنچرن جو اسڪوٽرن جو دڪان بکيو بگيو آٽو تا اتي دڪان ۾ ڪم ڪندو هو. امان پوء پوليس وٽ وئين تون؟ پوليسن وٽ به وئي آهيان ڏاڍا پنڌ ڪيا اٿم انهن چيو آهي ته توهان هتي نه اچو، توهان جو جيڪو آهي سو هتي ڪم ڪونه ٿيندو، توهان وڃي ٻاهر ڳولا ڪيو. اهو ڪنهن چيو توکي، ڪهڙي پوليس؟ هتي ايس پي جي آفيس ۾ مون کي چيو ويو. اڇا حد جي ٿاڻي تي وئين؟ حد جي ٿاڻي تي؟ حد جي ٿاڻين تي به وئي آهيان. انهن ڇا چيو؟ بس انهن به فارم تي پنا بس جمع ڪرائي ڇڏيا آهن، چين ٿا ٺيڪ آهي اسان ڳولا ٿا ڪيون. ڳولا ڪندي ڪندي. امان ڪنهن تي ڪو شڪ شبهو ڪو ڪنهن سان توهان جي دشمني وغيره؟ نه مون مسڪين جي ڪنهن سان آهيان دشمني اسان ڪمايون پنهنجو کائون پنهنجو نه ڪو اسان جي اسان تي ڪنهن جي ڏيتي ليتي آ نه ڪو ڪجهه آ مان غريب مائي پاڻ ڪمايان ٿي پورهيو ڪيان ٿي هاڻي ته ڇوڪرو به منهنجو گم ٿي ويو آ اسان بي سهارا ٿي ويا آهيون. امان توهان پارٽي ڪهڙي سان تعلق رکو ٿا؟ اسان ان جي بينظير جي پارٽيء ۾ آهيون. ته ڇوڪرو به تنهنجو بينظير جي پارٽي ۾ هيو؟ بس مون سان گڏ هلندو هو. لاڙڪاڻي جلسن تي هلندو هو، ڪراچيء واري جلسي تي هلندو هو ۽ هتي ميڊم ميهر افشين اسان سان گڏ هلندي هئي. اسان کي پوء وٺي. توهان پيپلز پارٽي مدد ڪئي ڪا نه؟ مان زرداري هائوس به وئي آهيان پر انهن به چيو آهي ته هاڻي لڀي ڪٿان ته اسان توهان کي ڏيون وٺي. اڃا انهن چڱي طرح غور نه ڪيو آهي، نه ڪو مون کي ڳولي ڏنو آهي. هاڻي مطالبو ڇا ڪندينء امان؟ بس مطالبو اهو آهي وزيرن کي، بلاول صاحب کي مان اپيل ڪندم مهرباني ڪري مون ماء جو جيء وڌيڪ نه جهورن، مون کي پنهنجو بيگناهه پٽ، معصوم پٽ منهنجو مون کي ڏئي ڇڏن، ڳولرائي ڏين مون کي ڪٿان. اڇا ڳولرائي ڏين. ها مان.